Bonsoir Ali. Le micro. Voilà, c'est fait. Bonsoir Ali, ça va? Ça va, ça va. Merci beaucoup d'avoir accepté l'invitation d'assister, enfin de participer, pas assister au débat des jeudis cinéma et droits humains pour le mois d'avril 2021. Comme tu sais, depuis pratiquement décembre dernier, on a converti les jeudis cinéma en format digital. Donc, les films sont diffusés sur une plateforme numérique et le débat se fait sur Zoom. Et bon, ce qui n'est pas du tout mauvais parce qu'on peut vous avoir à distance, mais vous êtes en France et avec 2 heures de décalage et on vous a mobilisé pour pouvoir faire ce débat. Donc, juste pour rappeler le contexte au public de Jeudi Cinéma, comme vous savez, chaque mois, c'est un film, un débat. Ce mois-ci, nous avons choisi le film Avant le déclin du jour de Ali Safi. Ali Safi qui est un habitué des Jeudis Cinéma, nous avons présenté plusieurs films et organisé une masterclass avec Ali. Ali qui est réalisateur et artiste visuel. J'aime beaucoup ce titre parce que ça donne tout le sens au travail que vous faites sur les images et enfin les photos et les archives filmiques aussi. Nous avons programmé ce film d'une manière exclusive grâce à Ali et grâce aussi à l'accord de 2M et que nous remercions énormément de nous avoir donné l'opportunité de présenter ce film sur la plateforme et aussi de faire le débat en exclusivité avec Ali. Nous remercions nommément Avant sa diffusion sur 2M, avant ce sa qui est très diffusion sur sympa. 2M. Merci Ouais. beaucoup Reda Benjeloun d'avoir accepté de nous autoriser à présenter ce film pour le public des Jeudis Cinéma et Droits Humains. Je rappelle que le film est une production de 2M et nous ferons, qui sera projeté prochainement sur la rubrique HNH. Je pense qu'il faut suivre la programmation de 2M pour pouvoir le revoir sur la télévision. Et je pense que c'est une très bonne chose que ce niveau de production cinématographique soit visible sur nos chaînes télévisées. Et bon, je pense qu'un petit clin d'œil à Reda pour tout le travail qu'il fait sur 2M à ce propos. Donc, Ali, on va commencer par une première partie. 3 questions qu'on va lancer en tant qu'ARMCDH. Et nous ouvrons les questions au public et nous avons déjà commencé à recevoir des questions qu'on va vous poser. Bien sûr, le débat se fera en français et en arabe. كل واحد على حسب الطريقة ديال التعبير اللغة اللي كيرتاح فيها. Donc moi je vais commencer à propos du film du film qui est votre 7e film, ياك علي. Moi, j'ai un problème avec les chiffres et les nombres. Même mon âge, je ne me souviens pas. Je te promets, je ne fais pas exprès. Pas Mais grave. ça peut être, oui, ça peut être le 7e, ça peut être le 6e, ça peut être le 8e. Parfait, ok. Ou peut-être 8 et demi, parce que j'ai fait un demi-film. Ali est un fouineur dans les méandres de l'histoire. Vous avez commencé par faire parler les sans-voix. Dans Le silence des champs de betteraves, vous avez parlé d'un assassinat raciste. Général, nous voilà des anciens combattants marocains en France. Ouarzazate Movie, des figurants dans les grandes productions internationales. Le blues des Chirats dont on ne parlait pas, c'était un tabou. Vous avez le don de mettre la lumière sur le coin sombre à côté des projecteurs. Ces personnes, enfin, on voit plus le projecteur, mais on ne voit pas ces personnes derrière. Vous avez fait parler ces hommes vivants. Vous avez fait parler aussi à travers des images des personnes qui ont décédé. Je pense à Ahmed Bonani. Et avant le déclin de jour, vous faites parler des objets, des archives audiovisuelles et des photos. Ça vous a pris 10 ans. Racontez-nous cette histoire. Bon, d'abord vraiment, je dois quand même vous dire merci du fond du cœur quand même pour cette opportunité. ما عرفتش واش كاين ما عرفتش شحال ديال الناس كيتفرجوا اللي متبعينا ولا هذا مي en tout cas ça me permet de voilà d'alléger un peu ma frustration. Léna, ce film
Moi, je comptais voilà, faire plein de projections au Maroc, rencontrer le public au Maroc et voilà, malgré le confinement, ça ne s'est pas fait. Donc voilà, donc je suis ravi qu'il y ait cette opportunité voilà, d'être en contact avec le public marocain, même s'il y a d'autres publics, marhaba, ça serait super. Mais voilà, je crois parce que c'est une histoire justement, j'allais dire, c'est un album de famille, un peu ce film. Euh, je crois que c'est ça un peu le cinéma documentaire. En fait, c'est ça sa pertinence, c'est de pouvoir faire un album de famille, de raconter l'intimité de nos histoires, mais aussi de notre grande histoire. Donc, comment j'ai fait? Alors là, je ne sais même pas par où commencer pour répondre à ta question. C'est une question très ouverte. J'ai fait vraiment tout ce qui était voilà, possible pour moi, y compris des choses illégales, pour pouvoir euh, mettre mon nez dans notre patrimoine que je ne connaissais pas, comme la plupart d'entre vous, en fait. Et voilà, ça m'a pris une bonne dizaine d'années, au moins, pour arriver à voir on va dire, le meilleur de la production artistique de cette époque-là, ou lire des choses de cette époque-là, parce que, voilà, par exemple, pour le théâtre, malheureusement, il y a très peu d'archives visibles, accessibles, et pour d'autres, voilà, comme la musique, etc. Mais pour le cinéma, qui est pour moi le fond de cette, de mon centre d'intérêt premier, c'est quand même de sauvegarder une mémoire visuelle de notre histoire contemporaine. Et donc, c'était pas ça l'idée du départ, c'était pas l'objectif, c'était pas du tout ça. C'était surtout pour moi, en tant qu'artiste, d'essayer de comprendre d'où je venais par rapport à mon histoire en fait d'art et de cinéma au Maroc, ce que je ne connaissais pas, comme la plupart des gens, hein, des Marocains. Et je me suis trouvé un peu perdu au moment où je commençais mes films, qui marchaient bien et tout, en France, mais très vite, j'ai senti les limites de ma perception, de ma vision. Et très vite, donc, j'ai compris qu'il qu'il fallait absolument que je retourne un peu à mon histoire pour charger mes batteries, en quelque sorte, pour donner voilà, pour me donner des ailes qui me manquaient, en fait, même si j'avais la possibilité en France, ça se passait bien et que je pouvais faire mes petits films, mais j'étais quand même, je ne pouvais pas voler très haut. Voilà, je faisais un peu du surplace. Et ça, on peut le voir entre mes films d'avant et mes films d'après cette recherche. On voit très vite tout le passage d'une écriture à une autre. Donc, comment j'ai fait? Franchement, ça, c'est voilà, c'est une histoire très, très longue. J'ai cherché pendant des jours et des nuits. J'ai contacté des centaines de gens. Voilà, j'ai fouiné partout. Par contre, bon, je me suis aidé quand même, parce que moi-même, j'ai une mémoire de cette période-là, parce que j'étais adolescent les années 70. Donc, je savais où aller chercher aussi. Je connaissais aussi des personnes ressources. J'étais un peu quand même, voilà, j'avais ça quand même comme base. Mais il a fallu vraiment beaucoup, beaucoup de temps et il a fallu beaucoup de temps pour faire ce travail. Ça ne veut pas dire que j'ai fait le tour de ce qu'on a. Il y a plein, plein, plein de choses que je n'ai pas réussi à découvrir, où je n'ai pas réussi à avoir accès. Et voilà, donc c'est un début. J'espère voilà, que ça inspirera d'autres artistes. Et en tout cas, c'est un chantier qui est à peine ouvert.
Oui, j'imagine avec enfin, l'ensemble des archives que vous avez sorties, je pense que ça fait partie juste d'une petite, c'est une petite représentation de tout ce que détiennent les institutions. Est-ce qu'on pourrait avoir accès à ça ou pas? On y reviendra après. Justement, vous avez parlé de cette écriture. On a l'impression que vous faites le travail d'un historien ou au moins d'un passionné justement de l'histoire. On le voit carrément quand vous parlez. On remarque après le film de Bouinani aussi, le film Wanted et le film Avant le déclin du jour, c'est une suite. Moi, j'ai une lecture assez. Pour moi, le Wanted, c'est un témoignage individuel sur une époque, c'est une révolution, une révolte et une révolution politique. Et avant le déclin du jour, c'est un peu plus consolidé avec un témoignage collectif dans le sens collectif dans le sens où il y a un double récit, enfin plusieurs récits, pas un double récit parce qu'il y a le récit de film des événements sans signification, il y a votre récit, il y a le récit des objets visuels que vous avez utilisés. On a l'impression que ce film, ou à ma lecture, et que ce film montre bien le lien entre la culture et le politique, ce lien épidermique, et que la colère sociale, c'est-à-dire politique, elle est représentée aussi à travers la culture, notamment le film qui a été censuré, la musique qui a été utilisée, toutes les images que vous avez utilisées des revues, de souffle, etc., les tableaux des peintres, etc. Donc, pour travailler sur justement ce double récit, enfin, comment peut-on faire des récits des autres un récit pour son propre film? Oui, bah, ça je vais commencer parce qu'il y a plusieurs questions. Merci, il y a plusieurs pistes en fait de débat dans ce que tu viens de dire. Je vais commencer par la dernière, c'est-à-dire que pour moi, de toute façon, c'est comme ça que je conçois le cinéma. Pour moi, le cinéma, c'est d'essayer de, de, de connecter des rêves avec d'autres rêves et de connecter donc mon rêve avec les rêves des autres. Pour moi, c'est ça un peu la définition poétique de l'écriture filmique. En tout cas, c'est l'idéal vers lequel j'aimerais tendre et c'est souvent ça le cinéma qui me touche dans, dans ce qui se fait à travers le monde. C'est pour ça que j'ai parlé d'album de famille au début, parce que, en fait, pour retracer un peu, pour mettre les choses dans leur contexte, bon, c'est vrai que ma première expérimentation qui a donné ce court-métrage qui s'appelle Harb, Wanted, ça a été fait en 2011 pour participer à une biennale d'art, donc ce n'était pas du tout prévu, et donc on m'a fait la commande d'un film et j'avais 3 ou 4 mois pour le faire parce que ce n'est pas le cinéma, c'est une exposition, une biennale. Donc, à cette époque-là, je n'avais pas encore fait le tour des archives. Donc, mais je me suis lancé quand même dans le jus pour essayer d'expérimenter ça. Et en fait, Wanted est vraiment un film qui vient de mon sentiment à cette époque-là, en 2011, c'était en fait avant, juste quelques mois avant le début des printemps arabes. Et j'avais l'impression qu'il y avait un cardiogramme, un encéphalogramme plat dans le monde arabe, que c'était une mort clinique. Et j'ai fait vraiment cette version-là de Wanted un peu comme une réaction à ce que, voilà, à ce que je vivais, ce que je sentais par rapport à ce qui m'entourait à l'époque, au niveau social et politique et culturel, parce que comme on va en parler, pour moi, la culture et l'art, elle est liée tout le temps au social et à la politique. Ça, c'est ma conception et c'est la conception de la plupart des artistes dans le monde. Donc, donc, dans cette version, l'engagement et l'action politique étaient importantes. Et, et, euh, ensuite, j'ai continué ma recherche d'archives pendant tout ce temps-là, jusqu'à ce que je sente que j'avais
conçu une autre narration, une autre façon de conter cette histoire et que j'avais suffisamment de bagages et de matériel pour le faire. Encore que, je dois dire franchement que la plupart des archives que je connaissais, ils étaient dans ma tête plus qu'en matériel physique. Et quand j'ai commencé à travailler avec ma monteuse Charig, quand je lui ai montré ce que j'avais, elle ne comprenait pas. C'était un squelette. Il y avait rien. C'était des os parsemés. Il y avait pas réellement grand-chose. Mais moi, par contre, je connaissais les archives. Donc, on a commencé comme ça avec les squelettes. Et j'ai continué à aller donc, à la recherche d'archives, donc qu'il fallait parfois donc, aller chercher physiquement, parfois payer, parfois avec des accords de partenariat, et donc de récupérer les vraies copies, en fait. Quand je dis les vraies copies, c'est-à-dire je parle surtout de films, de visuels, de peintures, de photos, donc même de magazines, tout ça, c'était que des copies de très très basse qualité. Donc voilà, donc ça a pris beaucoup de temps avant que ça prenne forme. Et là, en fait, j'étais par contre très bien parti sur l'idée de révéler plus le bouillonnement culturel et artistique. Et en fait, pendant cette recherche, ce que j'ai découvert tout bêtement, j'ai découvert quelque chose qui est évident, mais qui ne me paraissait pas évident, c'est que, en fait, dans notre histoire contemporaine et même notre histoire antique, cette génération-là, donc de première génération du Maroc indépendant, donc c'est tout simplement la première fois dans notre histoire qu'il y a d'abord des artistes qui s'expriment individuellement, ce qui n'existait pas avant, à part dans la musique. À part dans la musique, il y avait très peu d'autres supports, d'autres secteurs de création où il y avait des individualités. Bon, on avait des arts décoratifs et un artisanat sublime que j'adore et d'ailleurs qu'on exploite, hein, qui est dans notre voilà, dans les matériaux aussi de ce travail. Mais il n'y avait pas ce mouvement comme ça d'artistes, femmes et hommes, qui, pour la première fois, chacun dans son secteur, produisait quelque chose. Ça, c'est la première fois dans notre histoire. Donc, il faut s'en occuper, et il faut le valoriser, puis il faut le fouiller, continuer la recherche là-dedans. Voilà, tu me parles d'historien. En fait, moi, je ne suis pas du tout historien et justement, j'essaie pas même quand j'écris parfois des textes suite à ma recherche sur donc l'histoire du film documentaire, par exemple, que je suis en train de développer, je le raconte jamais comme historien, je le raconte un peu comme un conteur, cinéaste qui, voilà. J'ai pas du tout, mais parce que justement, il manque gravement des références bibliographiques, c'est-à-dire en plus du problème d'accès aux archives, on n'a pas des gens qui ont documenté, on trouve très très difficilement. Alors par exemple pour la peinture, il y en a un peu plus, mais même là, il faut aller chercher des catalogues par-ci, par exemple, juste pour donner un exemple, pour les arts visuels, on a eu au Maroc la deuxième biennale d'art arabe. La première a été faite en Irak et donc la deuxième se fait au Maroc, 76 je crois, ou 77. Donc ça ne fait pas très longtemps. Impossible de trouver quoi que ce soit. Même en faisant le tour parfois voilà des détails comme ça très très évidents, c'était très difficile de les trouver. Enfin bref, je me perds un petit peu. Donc moi je suis pas du tout didactique ni pédagogique. J'essaye juste dans ce film d'amener mes spectateurs à faire ce voyage dans cette atmosphère, dans cette ambiance, et en même temps de sentir tous les aspects de la création
qu'il y avait à cette époque-là et de donner envie d'aller les chercher, d'aller les retrouver, d'aller les redécouvrir. Moi, je pense que c'est réussi parce que ça donne vraiment envie d'aller chercher dans ce qu'on a comme archives filmiques au CCM et aussi à creuser un peu plus ces histoires d'archives audiovisuelles. Nous avons commencé à avoir des questions. Je vais commencer à poser les questions qui sont arrivées. Juste pour dire, oui, justement pour les questions, les bras il le dit, puis voilà. كتبوهم في فيسبوك انا نقراهم بالعربيه قبل ما نرجع للشق الثاني من الحوار اللي هو على الارشيف والسينما والذاكره. دونك غنبدا بالسؤال الاول اللي هو طويل شي شويه ديال احمد السيجي الماسي. دونك عنده 3 الاسئله. يبدو مرحبا رغبه استاذنا. قلت لك مرحبا باستاذنا السيجي الماسي. هو كيتبعنا بزاف دونك راه معنا في كل خميس سينما دونك سان فيديل. دونك 3 ديال الاسئله للصديق علي الصافي. يبدو ان هناك رغبه من طرف الصافي في تسليط بعض الاضواء على سنوات التضييق على الحريات في عهد الملك الحسن الثاني، خصوصا في الشق الفني والثقافي منها، ولعل هذا هو الخيط الرابط بين كل مكونات الفيلم من صور ثابته ومتحركه واصوات وموسيقى واغاني وغير ذلك. ومن هنا اهداؤه هذا الفيلم إلى كل فنان ضحية للحظر والانتهاك. سؤالي هو هل اشتغالك على أرشيف البعناني في فيلمك السابق الباب السابع واهتمامك بالتوثيق لذاكرتنا السينمائية بالصوت والصورة من خلال الانفتاح على تجارب رواد آخرين من قبيل مصطفى الدرقاوي ومحمد عفيفي وغيرهما هو محركك الأساسي لإنجاز فيلم قبل زحف الظلام؟ طبيعة الحال شكرا سي أستاذي العزيز. طبيعة الحال فيلم قبل زحف الظلام علاقته مع عبور الباب السابع واضحة، وهناك يعني تداخلات وتقاطعات. اللي وقع هو أنه كاين يعني جوج ديال عندي ديال الاجوبه على هذا السؤال. هو ان المحرك كاين جوج ديال المحركين الى بغيت نقول. كاين اولا الرغبه في كما قلت في استرجاع هاد الذاكره، باش انا اولا كفنان وكسينمائي نعرف راسي، نعرف موقعي من الاعراب كما كنقولوا، نعرف موقعي من التسلسل التاريخي ديال الابداع كما كيدار في كاع البلدان اللي فيها انتاج فني يذكر. اذا كان ضروري انني انا اولا نكتشفه، وثانيا كنحاول انني نحافظ عليه ونفالوريزيه باش يعني اتاحته للجمهور والفنانين والباحثين اللي في حقل السينما او الفن او في يعني هذا هو يعني الهدف. هو اننا شويه بشويه الهدف ديالي هو انني نساهم بشي حجيرات في البناء ديال السينما، ديال التاريخ ديال السينما المغربيه. لان الى جينا نقيموا مثلا واحد 70 سنه ديال من بعد الاستقلال ديال الانتاجات السينمائيه ونقولوا يعني فين وصلنا. مثلا كيجيو مثلا مخرجين ولا مخرجات شباب ولا كيبداو ما عارفينش نهائيا شنو وقع في هاد 60 او 70 سنه، وكيحسبهم بانهم راهم الاول اللي غيبداو، وكيضيعوا كما ضاعوا بزاف ديال الفنانين وديال المخرجين في هاد الحلقات بعض المرات مغلوقه، لان ما كاينش هاد الخلفيه ديال شنو كان قبل وديال الموقع ديالنا من. اذا كاين هذا كان يعني المحرك الاول. والمحرك الثاني هو انني لان فاش انا اكتشفت الاعمال ديال البعض
الرواد اللي ذكرهم السي جلماسي، بكل صراحه اكتشفت بان المستوى ديالي في الكتابه السينمائيه كان دون مستوى ديال هذه الابداعات، وبحال كليت تصرفيقه، وقفت واحد السنوات اللي درت فيهم هذا البحث الى اخره باش نستوعب انايا هذاك المستوى. وحاولت اذا لما رجعت الاخراج مع الفيلم ديال عبور الباب السابع، وفي الحقيقه كان حتى في هارب، يعني حتى في التجربه ديال الفيلم القصير هارب كانت ديجا بدايه ديال تجريب نوع من يعني هاد الاوائل من بين لي شونتيي، من بين الورش اللي بحثوا فيها وحاولوا يجتهدوا فيها، لقيت بان وماشي غير في المغرب، في المغرب العربي لقيت نفس التجارب بدون ما يكونوا هناك كاع كيتعارفوا السينمائيين بيناتهم. كاين تجارب في تونس، في الجزائر، هذه كانت في المسرح، كانت في الاداب، كانت وجاو السينمائيين حتى هما بغاو يطوروا هذا الرجوع للباتريموان ديال الحلقه وديال الحكواتي وديال الحلايقي وديال الحكي شفاهي، وحاولوا يجربوا فيه كتابه سينمائيه اللي ممكن تعطي شي حاجه ما زال جديده فريش في الطريقه ديال الحكي، في الطريقه ديال البناء ديال الحبكه ديال الفيلم. فمن بين هذه الافلام كان الذاكره 14 ديال حمد بوعناني، وهادو درت عليهم عمل، وحاليا انا في طور كتابه هذا البحث. غادي يتم نشره من طرف مؤسسه الشارقه للفنون العام الجاي. دونك في فيلم ديال احمد بوعناني، لقيت فيلم في الجزائر سميتو كومبيان جو فوزام ديال عز الدين مدور. لقيت في تونس فيلم ديال واحد دار حتى هو غير فيلم واحد، هو مصور شاف اوبيراتور سميتو حمد بنيس، عنده فيلم سميتو محمديه. ولقيت تجارب اخرى، لقيت تجربه ديال يعني كاين تجارب اخرى، ولكن هاد ثلاثه ديال الافلام الطريقه يعني التجريب ديال البناء وديال الحكي اللي كان فيهم، وبطبيعه الحال ما ذكرتش محمد عفيفي، ما ذكرتش الافلام الاولى ديال الدرقاوي الى اخره. المهم عطاوني قوه انني عطاوني جرأه، شي قوه، عطاوني جرأه ديال باش نمشي نبحث شويه في تطوير كتابه اخرى، واللي تحاول تجرب هاد البحث ديال كيفاش طريقتنا اللي كنحكيو بها شفاهيا نقدروا نبنيو بها سرد سينمائي. كنظن علي في الاجابه ديالك على السؤال جاوبتي على الشق الثاني من السؤال اللي هو لم ينجز صافي ماده جديده لفيلمه باستثناء الماده الصوتيه. حديث عبد العزيز طريبق ومصطفى الدرقاوي عن معاناتهما في السبعينات بشكل خاص، بل اكتفى بتوظيف ماده ارشيفيه غنيه ومتنوعه لتقريب المتلقي من معاناه الفنانين والمثقفين والمناضلين السياسيين مع المخزن في الستينيات والسبعينيات وثمانينيات القرن الماضي. ما هي مبررات هذا الاختيار الفني والجمالي؟ Je pense en partie بغيت تزيد شي حاجه اخرى. بغيت في هذا السؤال، واخا كما قلتي كاين راه بديت الاجابه عليه، ولكن خلينا بس نقولوا ان اللي كان مهم في هذه التجارب اللي استلهمتني وحاولت نكمل التجربه ديالها كان الصوت، لان هذا الشيء كيتعلق بالشفاهي. اذا كان الصوت يعني لما نقول الصوت ديال الحكي والصوت ديال الاوديو، يعني الاوديو ديال مهم ومهم بزاف، لانه كيخلينا يعني الصوت بوحده في الحقيقه الفيلم كله تبنى على الصوت.
تقريبا، يعني الا بغينا نقولوا واخا كانت دي بيست، كانوا دي زيدي، ولكن الصوت كان اساسي من الاول. واخا انا في افلامي الاخرى كنت دائما مهتم بالصوت، لان انا اصلا فاش بديت نتعلم السينما تعلمت في الصوت، يعني باش نتقبل كاسيستون كنت كندير الصوت في نفس الوقت، وعندي علاقه بالصوت قويه، ولكن مع ذلك ما عمرني ما اشتغلت بهذه الطريقه يعني اللي كانوا كيشتغلوا بها هذا الرواد. وبالمناسبه كان احمد بوعناني الله يرحمه كان قال لي واحد فاش سولته على القصه ديال الصوت، قال لي يعني اكتشفوا في هذيك الوقت اللي كان فيها الحظر، كان فيها الحظر حاضر يعني في كل ساعه وفي كل، كان قوي على دابا. اكتشفوا بان الرقابه كتهتم اكثر بالصوره من الصوت، يعني الصوت ما كيردولوش البال بزاف، اذا يقدر الواحد يمرر فيه وانا كنظن الصوت هو في الحقيقه، لانه حتى عند الانسان يعني بشكل عام الصوت هو اللي كيخلينا نشوفه، يعني الصوت هو اللي كيدينا كيمشي البصر ديالنا ولا كيأثر فيه باش يمشي انا كنهضر معاك ولكن سمعت صوت هنا راه غادي يعني الصوت هو المحرك الحقيقه ديال ليسونس ديالنا. اذا فوالا من الناحيه الجماليه هذا هو الاختيار، كان واضح من الاول الاشتغال على الصوت وتجربه كيفاش ممكن انه الصوت يكون هو المحور وماشي الصوره. ميرسي علي. دونك كاين واحد الشق الثالث من السؤال ديال سيجي الماسي، يذكرني فيلم علي الصافي بفيلم الذاكره 14 هضرتي عليها. دونك هو فيلم مونتاج اعتمد فيه الراحل أحمد بوعناني على أرشيف السينما الكولونيالية بالمغرب في شقها الوثائقي أساسا، وركب بعض مكوناته وفق رؤية خاصة وأضاف إليها تعليقا ليصبح لها معنى آخر مخالفا تماما لمعناها الأصلي. ما هي أوجه الاختلاف بين ما قام به البوعناني وما قمت به في فيلمك قبل زحف الظلام، وإلى أي حد تأثرت بالبوعناني في هذا المنحى؟ إلى أي حد عفوا؟ تأثرت بالبوعناني في هذا المنحى. المهم كما سمعتوا راه الذاكره 14 هو واحمد البوعناني هو المورد، هو لا سورس، هو المنبع. انا يعني هذا يعني التاثير اكثر من تاثير، يعني ما كاينش، يعني كاين تاثير في الحريه اللي المخرج يقدر يعطيها لنفسه باش يعني بدون ما لان فاش كيكون فيلم عنده علاقه بالارشيف عاده كيكون دائما محاوله كتابه كلاسيكيه تلفزيونيه الى اخره، خلينا ولا صحفيه. اذا الفيلم يعني الذاكره 14 وهذوك الافلام الاخرى اللي ذكرتها التروفيه بهذه الطريقه ان ممكن نعطيو لنفسنا الحريه باش نحكيو يعني كيفاش كنقولوا بدون موضوعيه، بغير موضوعيه، باش نكونوا سوبجيكتيف وكل واحد يقدر ياخذ دي ماتيير ويعاود بهم قصه ديالو. اذا هذه محاوله، انا ما نظنش واش نقدر نوصل بسهوله للمستوى ديال احمد بوعناني، ولكن اللي اساسي هو انني كما قلت في الاول كنحاول نكمل هذه التجربه، لان باش نكونوا واضحين الناس اللي ما كيعرفوش التاريخ ديال السينما المغربيه، يعني في هذا النوع ديال مثلا ديال الكتابه سينما تسجيليه بالارشيف بطريقه ابداعيه، من الذاكره 14 اللي دار في 71 ما دار حتى شي عمل سينمائي اخر حتى لهذا ديال قبل زحف الظلام.
وهذا نتحمل المسؤوليه ديال اش كنقول، لان بطبيعه الحال شفت افلام بالارشيف الى اخره، ولكن كلها كتابات كما قلت كلاسيكيه، ما عندهاش النموذجيه ديالها سينغولاريتي، ما عندهاش يعني في الاغلب، واغلب هذه الافلام كيكونوا دي كوموند، ماشي حتى يعني افلام اللي جايه من كيكونوا تحت الطلب ديال قناه تلفزيونيه او ديال مؤسسه. اذا احنا محتاجين بحال هذه الاعمال، لانه حشومه ان يعني في هذا التاريخ كله اللي هو ماشي قصير انه يكونوا فقط فيلمين كيحكيوا على التاريخ ديال المغرب بالارشيف بطريقه مستقله بطبيعه الحال. شكرا علي. كاين اسئله واحده اخرى ديال السي احمد السجل الماسي، ولكن غنحاول ننوع الا شفنا نرجع ليه. دونك قولي له حتى مورا رمضان ونشربوا قهوه ونكملوا سي كمال ادم، بالنسبه لانطباعي على فيلم علي الصافي قبل زحف الظلام، في الحقيقه كل ما يمكن القول عليه انه تحفه ومن الاعمال النادره في المشهد السينمائي المغربي، وعاء سينمائي كيجمع ما هو ثقافي فني سياسي اجتماعي تاريخي على حقبه مهمه من تاريخ المغرب، سبعينيات وثمانينيات، وجزء من الارشيف المفقود. شكرا الى المخرج علي الصافي على المجهود وكل خليه العمل، والشكر ايضا الى المخرج مصطفى الدرقاوي على فيلمه أحداث بلا دلالة. سؤالي: هل هناك أمل في السينما المغربية اليوم؟ وما أبعاد تأثير الرقابة على الأعمال السينمائية المغربية؟ ما أبعاد تأثير الرقابة على الأعمال السينمائية المغربية، وهل هناك أمل في السينما المغربية؟ الأمل دائما موجود. شكرا خويا على كمال آدمز. أمل، لا أمل، كمال. شكرا كمال خويا على رد الفعل ديالك، ونتمنى نكون فوالا في المستوى، وهذا الشيء غير اللي قدرت عليه، ولكن مازال الخدمه ستستمر. انا عندي امل بطبيعه الحال دائما يعني دائما الامل. كان واحد الناقد فرنسي كيقول، سيرج داني، كيقول مادام هناك انسان هناك امل لعمل فيلم، مادام هناك الاخر هناك امل لانجاز اي فيلم. وانا يعني كنصدق بهذا الامل دائما موجود، ماشي مشكل. والامل بالنسبه لي كبر اليوم من فاش انا بديت، لان مستحيل نصدقوا كيفاش كان الوضع مثلا غير 15 سنه قبل او 20 سنه. يعني انا كنت كنحس براسي هذه واحد حتى لهذه واحد 10 سنين كنت بوحدي، بحال شويه بحال دون كيشوت في المغرب، في الساحه ديال السينما الى اخره. ولكن في هذه السنوات اللي خرجت تبارك الله واحد الجيل جاي ديال المخرجات ومخرجين وفنانات وفنانين فاهمين وحاسين وواعيين اكثر من ما كنت انا في هذاك الفلاش ديالهم، واكثر ما كانوا واقيلا الاجيال اللي كانت قبل. وكنحس بان عندهم حتى هما اهتمام وشغف بالذاكره وبالباتريموان، وزعما متعطشين انهم يكتشفوا التاريخ ديال الفن وديال السينما. اذا اون باغ سور دو بون باز. يعني الا بدات الامور هكذا كنظن بان لا، انا دائما عندي امل، دائما كان. هو عجيب بان الانسانيه كيحسبها دائما بان راه دائما كانوا مشاكل، ودائما كان عوائق، ودائما كان، ولكن الانسان دائما في التاريخ ديالو شويه بشويه الامور كتبنى، واللي مهم هو هذا البناء، هو بدايه هذا البناء. يعني واحد البارتي في السؤال هي ما ابعاد تاثير الرقابه على الرقابه. الرقابه انا كنحس بان تاثير على ديال الرقابه كبير، ما يمكنش ننكرو، وكنظن بانه كيجر يعني الابداع دائما
لتحت دائما كيحاول يوقفوا ولا ينزلوا عن وعي او عن غير وعي. الرقابه سيستم، ومن بعد كيولي فاش كتكون الرقابه حاضره، واخا ما كتكونش بديك الطرق اللي ديال الحظر، يعني بحال في ديكتاتوريات ولا الى اخره. هاد النوع من الرقابه شويه بشويه كتشكل في الذات ديال الفنان دائما واحد الوسواس، وواحد بحال كتدخل عناصر في الذات ديال الفنان وفي راسو، وكيولي شكل من الرقابه الذاتيه اللي كتكون اللي هي اخطر من الرقابه. وكنظن بان هذه الرقابه الذاتيه حاضره في السينما المغربيه. فاش كنقول انايا بان الرقابه عندها تاثير، ما خصناش نغلطوا، راه ماشي ما كيتعلقش الامر غير بالموضوع او طريقه الكتابه ديال الموضوع او طريقه الحكي ديال الموضوع. انا كنعتقد بان الرقابه فين كتاثر بزاف في السينما هو فاش كيكون انعدام ديال ديناميكيه ديال الابداع، انعدام اهتمام بالحقل السينمائي بشكل عقلاني. مثلا اولا وكل شيء التكوين، التعليم ديال الصوره وديال السينما. اذا ما كانش يعني الرقابه راه كدار في هذا، كتبدا تاثر في هذه القطاعات وفي هذه المستويات، ماشي يعني. وفاش كنوصلوا اننا نديروا الانتاج والاخراج والى اخره، كتكون الرقابه داخله لنا في البروسيسوس ديال، يعني في المسلسل ديال الابداعي ديال المشروع. انا نركب على السؤال ديال كامل، سي جو مغابيل بيان على كامل، باسكو حنا مادام في خميس سينما حقوق الانسان، القضيه ديال الرقابه كتهمنا بزاف، كيسيون لا ليبرتي ديكسبرسيون. واللي كنلاحظوا دابا انا ما بقاش غير رقابه ديال الدوله انطلاقا من واحد المؤسسه عموميه اللي كتشتغل على السياسه العموميه في مجال السينما، ولكن كذلك من طرف المجتمع اللي كنلاحظوا بان كاين بزاف ديال ميم فعاليات حقوقيه اللي كتطلب منك باش تمنع فيلم ما تعرضش فيلم الى اخره. انا رجعت القضيه ديال السياسه العموميه، في نظرك فين كتجلى الرقابه اكثر؟ واش في لي زوتوريزاسيون تورناج، واش في ليد في ليد لافونس ديال لافونس سور روسيت، واش في لي فيزا كولتوريل؟ فين كتحسوا بالرقابه اكثر في مسلسل الانتاج فيلم في المغرب؟ انا شكرا فدوى. انا غنعاود ربما نلح شويه على هذاك الشيء اللي قلت قبل، لان انا كنظن بان قبل كاع ما نوصلوا لهذه القضيه، يعني الرقابه، ولهذا كاين حتى المجتمع كيولي رقيب، لان فاش يعني كيكون كنظن عدم التفكير مثلا مع ان الصوره داخله لينا في دمنا، ولاو يعني حتى المراهقين كيستهلكوها، وحتى الاطفال بطريقه لا تتصور. يعني فاش ما كنهتموش بالتربيه على الصوره، فاش التربيه على الصوره يعني ما كتكونش لا في التعليم، لا في المسلسل الدراسي، لا في القنوات ولا ديال الاذاعات والتلفازه الى اخره، برامج كتحاول تفسر. راه مثلا كنشوف بلدان اللي هما اللي خلقوا الصوره الا بغينا نقولوا، ولكن مازال كتلقى عندهم في القنوات وفي هذه كيهضروا على الصوره، كيحلوها، كيفكوها، كيحكيوا على تاريخها الى اخره. يعني عدم الاهتمام بالتكوين وبالتربيه على الصوره وعلى السينما هو نوع بالنسبه لي ذكي من الرقابه، اللي ولا ما كتقولش بانها رقابه، ولكن راه كتاثر بزاف على فاش بالنسبه اللي كينجاو من ما عرفت شنو كيقدروا يوصلوا انهم يبداو مشروع فيلم وكيبغيو يصوروه. بطبيعه الحال الرقابه كتبدا
اولا طريقه اقتصاديه، لان طريقه اقتصاديه اللي هي رقابه اداريه في الحقيقه. بمعنى ما يمكنلكش يكون عندك مشروع ديال السينما غير بعدا باش تطلب الرخصه ديال التصوير، يعني خاصك تكون مؤسسه ديال الانتاج فيها قده ديال الناس اللي كيخدموا، وخاص يكون معاك في الطاقم، يكون عندك بيدجي فيه قده، ويكون عندك في الطاقم ديالك عدد من التقنيين اللي عندهم البطاقه ديال الحرفيه ديال المركز السينمائي. اذا هذا نوع من الرقابه، لان في العالم كاين الناس اللي ما كيبغي شي حد يدير فيلم وعنده مثلا امكانيات ديالو، يعني من غير انه يطلب رخصه التصوير في شي محلات اللي خصو يطلب فيهم لانهم عموميين ولا يعني عموميين، يمكن غيديرونجي ويمكن في الطريق يمكن، ولكن عدا هذا دير اللي بغيت، صور كما بغيت. اذا هذا نوع، وهذا يعني مثلا انايا قريت وتعلمت مع شباب هنا في فرنسا مثلا. ما كناش يعني فاش كنا في الجامعه ولا من بعد ما كانش عندنا الامكانيات. بنادم كيسلف طوموبيله من هنا ودارهم كيسلفوا ليه باش كيطيبوا الماكله والى اخره، وكنصاوبوا فيلم، كنصاوبوا مثلا فيلم قصير او فيلم تسجيلي قصير. يعني وفي هذه الافلام الاولى جد مهم ان يكون فيها حريه ديال ان ما يكونش هذا داكشي اللي اداري ولا اللي ياثر فيك. يعني خص واحد بغى يصور غدا عنده امكانيه يمشي يصور، لان هذا هو الابداع فاش كيكون باقي طري وباقي باقي حي. اذا هذا مثلا نوع من الرقابه. مثلا عندي المثال ديال عده امثله من اللي عقل عليه دابا. طالبه كتكمل الدراسه ديالها ديال السينما في نيويورك، داخله بشويه ديال الماتيريال، كاميرات ديال عاديين يعني ديال البلاد باش دير فيلم مع امها وجداتها. الماتيريال منعوه انه يدخل لان كان خصها رخصه ديال التصوير من عند المركز السينمائي، وهذيك الرخصه باش تاخذها خاص يكون عندها كاع هذه المؤهلات اللي قلت قبل ديال الشركه الى اخره. اذا هي منعوها، ما منعوهاش لان من بعد دبرات على، ولكن هذوك المعدات ديال التصوير الى اخره بقاو عند الجمارك، وكخصها فاش تخرج تخلص عليهم الى اخره. ولكن في هذاك الوقت، في هذيك اللحظه اللي مشات صورت فيها اول فيلم حياتها، اول تجربه اللي غيكون فيلم ديال نهايه ديال المدرسه ديالها، يعني مستحيل واحد يبدا المشوار ديالو يكون هذا الهاجس ديال المنع وديال الحظر وديال المضايقه وديال يعني ممكن مستحيل واحد يستمر كما قلت قبيله في الابداع بدون ما تبدا هذيك هذاك ديك النمله اللي كدير لوطو المنع الذاتي، يعني كيولي رقابه ذاتيه. وبالمناسبه اكتشفت في هذا البحث ديالي حاجه مهمه ما عمر ما قريتها حتى في شي محل ولا تكلم لي على شي محل. اكتشفت بان كاع المخرجات والمخرجين المغاربه اللي في المحاوله ديالهم الاولى كان عندهم مشكل ديال الحظر ولا ديال المنع ولا ديال المضايقه، بحال الدرقاوي مثلا في الفيلم ديالو الاول، او حتى البوعناني، يعني كلهم بدون استثناء من بعد مشوارهم كله يا اما كيوقفوا كيبقاوش يعاودوا يديروا افلام. من بينهم مثلا سي محمد ابو الوقار، مخرج ديال واحد من اجمل الافلام في تاريخ السينما المغربيه، حاده، وقف مباشره، ما عمره ما عاود حاول. وهذوك اللي كيستمروا كما قال الدرقاوي في الفيلم في قبل زحف الظلام في الاخر، حياته كامله وهو كيحاول يعيد
الفيلم الاول اللي حاول يديروا، يعني يعني بقى مهووس حياته كامله وهذه نقطه زعما مهمه الواحد يكتشفها ويبحث فيها، لان انا ما كنتش كتبان لي زعما بكل صراحه هكذا بهذا الوضوح قبل. شكرا علي. السؤال الاخر اللي جاي هو محمد الهجابي. ليتك السي علي ليت السي علي يحدثنا عن علاقة الفيلم الوثائقي والفيلم التسجيلي، ثم هل فكر السي علي في توثيق تجربة اليسار المغربي السبعيني ما دام بعض قيادات هذه التجربة ومؤسسيها أحياء وقد بلغوا سنا متقدما وجعلهم يعاني من أمراض الشيخوخة الشيخوخة وسنوات الجمر والرصاص، وظني أن السي علي مهتم بالموضوع على أكثر من صعيد، فهو على تماس من هذه التجربة كما أعرف. ليته يوثق لهذه التجربة عبر شهادات. C'est un appel ouvert. طبيعة الحال أنا كنظن بأن يقدر يكون أنا ويقدر يكونوا فنانين ولا مخرجين آخرين، لأن كما قلت كاين في الشباب دابا كاين اهتمام، وكاين حتى أبناء وبنات ديال هذا الجيل ديال اليساري ديال السبعينيات اللي كيشتغلوا في الحقل السينمائي، وبداو حتى هما كيخدموا. كنعرف من بعض منهم البعض، وعارف بان في وقت من الاوقات ضروري غيدار هذا العمل، ولكن كما قال السي الجابي هذا عمل سيدار دابا، لان مع الاسف الوقت جا، وبزاف ديال لي تيموان ديال الناس اللي كانوا عندهم علاقه بهذا التاريخ بداو يمشيو. اذا خص الواحد يزرب شويه اللي صعيب في هذا، لان انا بكل صراحه باش نقولها انا اولا وقبل كل شيء انا مخرج، واللي كيهمني هو انني نعاود قصه، انني نلقى التصور والماده باش نعاود قصه بطريقه اللي كتستلهمني واللي كتثيرني. هذا هو اللي كيهمني اولا، ماشي يعني انا ما حاملش هذاك، يعني طبيعه الحال هذه مسؤوليتي ومسؤوليه كاع الفنانين ومسؤوليه كاع الباحثين الاحتفاظ بالذاكره الى اخره، ولكن يعني كل قطاع فيه بزاف ما يدار، وانا ماشي هذا هو اللي كيهمني، يعني انا ماشي انسيكلوبيديست. يعني مثلا بالنسبه لهذا التاريخ ديال اليسار والسبعينات، ها هو اول شيء صعب فيه هو الماده البصريه. الماده البصريه جد ضعيفه، واكتشفت في البحث ديال من هذه 10 سنين في هذا الفيلم هذا بان يعني حتى الناس اللي كانوا ديال هذا الجيل ديال اليسار الى اخره قليل منهم اللي احتفظ على ذاكره بصريه. وحتى المؤسسات، يعني الاحزاب ولا التيارات ولا مثلا النقابات ولا حتى هما كذلك كان اهمال كبير ديال الذاكره ديال الارشيف بكل بساطه. بغى يكون مكتوب ولا بغى يكون، ما كانش اهتمام. هذا كان يعني طبيعه الحال كان المنع وكان الحظر وكان اذا ربما نقدروا كما، لان واحد النهار سولت على الارشيف ديال مثلا ديال الاتحاد الاشتراكي، وقالوا لي بان هذا وراو لي واحد الحوار مع اليازغي مثلا كيقول فيه بانه الارشيف ديال الحزب عند الداخليه. يعني راهم في لي زارشيف ديال وزاره الداخليه في شي واكيد بان الى شي نهار هذاك الارشيف تم اطلاق سراحه، غادي يكون فيه ماده بصريه مهمه جدا وصوتيه كذلك.
اذا دائما عندي امل انه يكون امكانيه ان كل قصه من التاريخ ديالنا المعاصر توثق ويتم الحفظ عليها. اولا عاد من بعد الابداع، يعني عاد من بعد شنو هي القدره ديالنا ديال يكون واحد جاي من الفن المعاصر يقدر تستلهموا هذيك الماده، يقدر حد من المسرح، يقدر حد من السينما بطبيعه الحال. هل واش كاع لي زارشيف اللي كاينين في سونتر سينماتوغرافيك ماروكان، لي زارشيف ديال لي زانفورماسيون ايتترا سون اكسيسيبل؟ واش الناس يقدروا يمشيو يستعملوهم؟ واش في الوضعيه ديالهم كتسمح للاكسبلوطاسيون ديالهم؟ شنو هما لي كونديسيون؟ هذا الاسبوع اللي فات عندي واحد الزميل عزيز طالب كيعيش ما بين المانيا والمغرب، وعنده واحد البلاتفورم ديال التكوين وديال ديال وحتى ديال كيعرض فيها افلام، كيعرض فيها اعمال فنيه، وكي يدير ورشات ديال التكوين مهمه جدا. فسالني على واحد الفيلم ديال مجيد الرشيش مثلا، ديال 70 ولا 71. قلت له راه كاين، هو موجود في المركز السينمائي. فاش قلت له موجود في المركز السينمائي فجر بالضحك. بقى كيضحك وانا ما فهمتش في الاول، بحال نسيت تقريبا. وقلت له شنو كاين؟ قال لي شنو معنى راه في المركز السينمائي؟ كندير نوصل ليه انا في المركز السينمائي. اذا هذا عزيز طالب انسان مهتم ومن الجيل ديالي وعنده مؤسسه، وكيظن بانه ما يقدرش يوصل لهذاك الفيلم. علاش؟ لان المؤسسات اللي عندهم الارشيف ما تشي مؤسسه ما دايره شي توضح الامور ديال كيفاش الطريقه باش كل واحد يمشي بغى عنده الرغبه في باحث او يعني اولا ما كاينش هاد يعني العقلانه ديال هذا عندك قطاع عمومي خاصو يكون متاح في الحقيقه، وحتى في لا كونستيتيسيون نورمالمون دابا كاين جوج القوانين كتجبر المؤسسات باش تفتح تماما العموم هذا الشيء، القانون ديال الوصول الى المعلومه وكذلك القانون ديال تدبير الارشيف. هذا سؤال تماما المركز مهم. غير باش نجاوب بكل صراحه، يعني كاع الفنانين والمخرجين اللي كنعرفهم واللي بغاو كان عندهم حاجه بالارشيف يا في المركز السينمائي ولا في التلفازه، بلا ما نهضر على قطاعات اخرى، لان كاين قطاعات اخرى اللي عندها ارشيف مثل وزاره الدفاع مثلا عندها ارشيف مهم، كما قلت وزاره الداخليه عندها ارشيف، وهذوك ما كيقولوش على الارشيف، ولكن وزاره الدفاع عندها ارشيف، يعني سيرفيس ديال الارشيف، مره كيحطوا في انترنت مواد ديال من الارشيف ديال الوزاره. اذا كلنا يعني ما عمري ما تلاقيت مع شي حد قال لي بانه قدر مشى بغى لي ارشيف ولقى بسهوله كيفاش يمشي ليه وكيفاش يوصل ليه. كنعقل مثلا يعني انا بالنسبه للمركز السينمائي هو القطاع الوحيد اللي قدرت نوصل للارشيف ديالو. المركز السينمائي بعد صعوبات لان المسطره بالنسبه للمركز السينمائي هو ان خاصك تقدم طلب مكتوب للمدير المركز السينمائي، وفاش هو يدرس الطلب ديالك وعلاش والى اخره يقدر يجاوب ويقول ايه ولا لا ولا ما يجاوبش. فوالا. اذا ما كاينش قنوات عديده هكذا اللي يقدر الواحد يعني داك الشيء مقنن بواحد الطريقه كثير زعما صعيبه باش الواحد صعيب الواحد يوصل للارشيف. كنتذكر مثلا واحد من المخرجين كان خاصو ارشيف ديال عويطه مثلا، يعني عويطه فاش ربح الاول ميداليه في الالعاب الاولمبيه مثلا، مشى للتلفزيون المغربي، ما عمره ما قدر ياخذه من التلفزيون المغربي،
وفي الاخير اضطر انه يشريه من قناه الجزيره الرياضيه. وهذا اللي كنهضر عليه يعني فيلم روائي، سي اون فيكسيون، ولكن كان محتاج غير شي دقيقه ولا جوج ديال هذا الحدث هذا، ما عمره ما قدر يوصل ليه، مع انه مخرج معروفه على الساحه ومن عائله ديال الفنانين معروفين في المغرب من اب من جد هذه، ومع ذلك ما قدرش. سؤال آخر علي هو réagit sur الهضره اللي قلتي tout à l'heure ديال كتلقى محلك في الإعراب في مسلسل الإنتاج dans le processus de réalisation cinématographique. قال لك السؤال ديال هدى ريسكي، فين كتشوف موقعك في مسلسل الإنتاج الفني والسينمائي في المغرب؟ فين كتلقى شنو هي النتيجه اللي وصلتي ليها في البحث ديالك عن محلك من الاعراب في المسلسل؟ مهم. شكرا هدى، شكرا هدى صديقه قديمه. شكرا على السؤال. ما عرفت هدى واش تبغي نجاوبها بالفرنساويه ولا بالانجليزيه، حيت هي كتهضر بالانجليزيه. بالعربيه. هدى رزقي ياك؟ اريسكي. يمكن غلطت، يمكن ماشي هي. المهم شكرا على السؤال. مهم هذا السؤال، لان هذه القضيه ديال الاجيال، مثلا ديال الاجيال ديال في قطاع فني خاص مثلا، يعني انا هذا هو اللي استفدت واللي اكتشفته فاش تعلمت في الغرب، في اوروبا. اكتشفت بان كل شيء مبني على التراكمات، وبان فاش كيبدا جيل مثلا الشباب اللي كانوا معايا غيبداو في السينما او في هذه، راه عارفين بطبيعه الحال تاريخ السينما العالمي، ولكن هاضمين يعني شنو تسلسل، شنو محلهم في التسلسل ديال الابداع في تاريخ السينما الفرنسيه او الايطاليه او الى اخره. مثلا غير هذا الاسبوع كنقرا مقال ديال مخرج صيني مثلا، من هاد المخرجين الشباب ديال يعني الموجه الجديده ديال المخرجين الشباب، فاش كيجي يحكي على محله، هو كيقول يعني بدون ما يكون السؤال متوجه له بهذه الطريقه، كيقول انا من الجيل الرابع ديال السينمائيين الصينيين، يعني عنده وعي بشحال من جيل كان في التاريخ ديال السينما الصينيه. واذا فاش كتقول شحال من جيل، معناها راك عارف فاهم كل جيل تقريبا شنو كان، شنو عطى وشنو ضاف، او شنو ما ضافش او شنو ما عطاش. اذا انا على حسب في هذا التاريخ، لان كما قلت كنكتب دابا التاريخ ديال السينما التسجيليه في المغرب، في هذا الاطار ديال التاريخ ديال السينما التسجيليه في المغرب، اكتشفت يعني بديت كنصنف الاجيال، يعني كنحكي على الجيل الاول، الجيل الثاني، الجيل يعني في هذا التصنيف هذا انا مثلا جاي تقريبا في الجيل الرابع ديال او ما خلينا نقول ودابا عندنا واصلين تقريبا للجيل يعني راحنا داخلين تقريبا في الجيل السادس ديال السينمائيين المغاربه. فوالا، ما عرفتش واش هذا هو كان السؤال. هدى il a reposé une autre question, لكن جو بروندر هذوك الناس اللي ما دوزناش اسئله ديالهم قبل ما نرجع لهذوك اللي عندهم plusieurs questions. Donc Larbin Aziz, c'est un gros jour, cher ami Ousted. Tu m'as manqué beaucoup. Ma question est à qui voulais-tu, à quoi ou à qui voulais-tu rendre hommage exactement à travers ce film? À plein de gens, à tout le monde. Non, l'hommage, je l'ai rendu. Si je m'assieds à l'a cité un peu dans sa question et dans la fin du film. Bon, voilà, je rends hommage aux artistes d'abord, d'aujourd'hui, d'hier et de demain, qui sont victimes de répression ou d'interdiction ou de marginalisation. Pour moi, c'est vraiment ça. C'est d'abord la liberté d'expression des artistes qui est concernée par ce film.
Et donc, c'est à eux que je rends hommage et je le rends vraiment du fond du cœur. Léna, euh, faire créer dans des conditions comme ça compliquées euh, de répression ou de sentir qu'on est, voilà, qu'on est regardé, qu'on peut être, voilà, qu'on peut nous interdire ce qu'on est en train de créer. Tout ça, pour moi, c'est capital. C'est ça Et par la suite, bien sûr, je rends l'hommage, comme c'est écrit dans le générique du film à la fin, parce que c'est mon film avec la participation de toute cette génération de pionniers qui ont essayé. Il y en a qui ont réussi, un peu moins, d'autres un peu plus. Ce n'était pas évident, ni pour les uns ni pour les autres. Mais voilà, les pionniers, c'est important parce que c'est les premiers qui commençaient à partir de rien. Donc, je crois que et même en commençant à partir de rien, eh ben, ils ont réussi quand même à créer, à produire des choses qui laissent des traces jusqu'à aujourd'hui et qui laisseront des traces, à mon avis, pour longtemps. Je pense que cette question rejoint un peu la question ديال سي جود ماسي اللي كيقول وهل يمكن اعتبار تركيزك على الوجوه المذكورة وغيرها نوعا وهل يمكن اعتبار تركيزك على الوجوه المذكورة في الأفلام وغيرها نوعا من تكريم الفنانين والمثقفين رواد بدأ النسيان يلف بعضهم. Je pense que c'est une réponse, donc ils ont trouvé réponse à leur question. ذكر جوستومون القضيه ديال لا سونسور. السؤال ديال محمد كريامي، واش ما جاش الوقت باش يتبدل الترخيص بالاشعار، لان الترخيص للتصوير ربما شيء اللي كيوقف العمل الفني. بطبيعه الحال راه جاوبت على هذا السؤال. انا بالنسبه لي وهكذا كيدار في العالم يعني الحر، ان الرخصه ديال التصوير كتطلب فاش كيكون التصوير غادي يتم في محلات اللي فيها الناس وفيها الحركه ديال الطوموبيلات وديال اذا كتطلب لان غادي تزعج سميتو، اذا باش تنظم التصوير ماشي باش يتراقب التصوير، لان فاش كتولي اي واحد حتى بحال مثلا طالب او طالبه اللي كيحاول يدير فيلم ديالو خاصو رخصه، هذا ماشي طبيعي، وخاصه في السينما. بحال كتقول لي مثلا شي واحد كيدير لا بانتور ولا ديال النحت، كتجيه كيطور الفكره ديالو، كيجي الالهام وكيجي هذا، وخاصو شي واحد يعطيه لوتوريزاسيون باش يمشي يشري الصباغه ولا باش يمشي يشري ما يمكنش. يعني راه تقريبا نفس الشيء يعني. او كاتب مثلا غادي خاصو يطلب الكاتب راه كيكتب فاش كيجي كيكون مركز على مشروع ديالو، كيمشي ليه ما كيتسناش. والسينما نفس الشيء يعني. بطبيعه الحال القضيه ديال الرخصه ديال التصوير خاص يتعاد فيها النظر، لان عندها علاقه بيامات الاستعمار وما بقاتش يعني لان حاليا ولاو الناس كيصوروا بلا رخصه يعني بالتخبيه، ولان ولات الامور متاحه الى اخره. بطبيعه الحال يقدر اي واحد يصور اليوم هما كيجيو صحفيين من برا وكيصوروا بطرق هكذا اللي سريه، وكيديروا بورتاج كيوريوهم في التلفزيونات على برا بدون ما يطلبوا حتى شي رخصه. اذا خص يتعاد النظر في هذه القصه، لان انا كنظن بانها يعني كتخرب خاصه الفنانين اللي كيكونوا في البدايات ديالهم، انها كتخرب هذيك الطاقه اللي كتكون ديال فيها الرغبه ديال الابداع. Moi, je pense que فاش كنهضروا معاك كنلقاو بان بزاف ديال المشاكل سكي مانيفيك سي دو بوفوار افوار لو ريزولتا ديال لو فيلم ديال قبل زحف الظلام et de voir c'est pour ça c'est justement un signe d'espoir. Et moi
Je prends une dernière question. Diel Houda, pendant le processus de recherche de matière pour le film, honnêtement, quelle était la trouvaille ou la pièce d'archive qui vous a le plus ému? Ah, ça c'est une très bonne question, Léna. Quand on fait de la recherche, فاش كنلقاو justement chez Piazza, كما كنقولوا, quand on trouve une pièce qui rare, on va dire, euh, ça m'est arrivé parfois de perdre le sommeil, de joie en fait et d'excitation quand j'ai trouvé quelque chose. Franchement, j'ai trouvé énormément de perles. Donc, je peux raconter quelques-uns. Je peux commencer par les premiers. Donc, les premiers, bien sûr, les premiers, c'était Bouinani, comme je l'ai dit, je l'ai déjà dit. Le premier, c'était. Ça y est, j'ai bientôt fini. Qu'est-ce que tu as? Pardon, il y a un souci technique. C'est pas grave, c'est pas grave. Il est allé dans l'eau. C'est pas grave, Miti, j'ai bientôt fini. Miti, papa a bientôt fini, ça y est. Ça y est, Miti, papa a bientôt fini. Bon, désolé. Voilà, je suis papa tout seul avec Bnia. Donc voilà, une dernière question parce qu'elle commence à fatiguer. Je dois m'en occuper. Justement, la toute dernière question, c'est le titre du film, Avant le déclin du jour. Ah. En fait, le titre, moi j'ai toujours des problèmes avec les titres dans mes films. Si je ne trouve pas les titres au début, j'ai du mal à trouver un titre. Et pour ce film, il y a eu plusieurs titres, mais j'arrivais pas à trouver un titre en arabe, mais qui en même temps peut se traduire d'une façon poétique dans les autres langues et qui peut avoir le même sens. Donc voilà, donc j'ai cherché vraiment jusqu'au dernier jour, dernière heure peut-être, je vais dire, où vraiment il fallait terminer le film, c'est-à-dire vraiment l'exporter pour qu'il... Et une amie qui est donc une des pièces maîtresses donc, qui est vraiment derrière la production de ce film depuis la version courte et jusqu'à donc cette version-là. Une amie libanaise, Racha Salté, qui est curator et qui est programmatrice de films et une grande critique et artiste en même temps. Aracha, donc, elle m'a rappelé en discutant et en lui disant ce que j'avais en arabe. Donc, elle m'a rappelé un poète américain qui s'appelle Dylan Thomas et donc qui a un poème dans lequel il dit Rage, rage against the dying of the light. Rage ou révolte contre la mort de la lumière. Et donc, du coup, j'ai pris The Dying of the Light, donc c'est devenu possible d'avoir un titre à la fois en arabe et en français, qui sont en fait inversés parce que Qable Zahf Dalam, c'est plus l'obscurité qui avance, qui nous mange, qui nous bouffe, qui nous envahit. Et Dying of the Light, c'est la mort Mais ça veut dire quand même, je crois, quelque part, à peu près la même on peut comprendre en arabe et en anglais ce que ça veut dire. L'obscurité serait aussi une perte de connexion avec l'histoire, une méconnaissance de l'histoire et enfin, ça, chacun l'interprète. La poésie, c'est ça. Hein. Pour moi, vraiment, par rapport à la création et surtout dans le monde qui était donc colonisé avant, etc. Dlam, il a commencé avec
les directives de Fonds monétaire international, de Banque mondiale, qui commençaient à intervenir dans les budgets, dans les politiques d'État et qui ont à cause de quoi, en fait, il y a eu beaucoup de budgets qui ont été enlevés. On a, par exemple, on n'en parle pas, mais par exemple, cette génération de pionniers, ils ont pu faire tout ça aussi parce que les Marocains pouvaient avoir une bourse pour aller étudier le cinéma. Et ça s'est arrêté dès le début des années 80. Et donc, on n'a plus d'apprentis cinéastes qui viennent de milieux pauvres ou de milieux modestes qui peuvent facilement avoir accès au cinéma. Et ça, c'est très grave parce que s'il n'y a pas la diversité de tous les milieux socio-économiques et culturels, c'est impossible qu'on puisse donner un cinéma qui a une identité. On n'a pas terminé la question d'El-Houda, de la pièce qui vous a plu. Oui, donc voilà, la pièce. Donc, il y a beaucoup plusieurs pièces dans le cinéma, dans la musique, voilà, beaucoup de pièces. Mais si je dois citer une petite pièce rare, vous la trouverez, je l'ai mise parce que je ne lui ai pas trouvé de place, mais je l'ai mise quand même au milieu du générique. C'est la découverte en fait d'un très très joli documentaire sur Marrakech fait en 76 par Mohamed Aboulouakar, le fameux, donc avant qu'il fasse Hadda, quand il est revenu de Moscou après la fin de ses études, il a fait un petit film qui était une commande en fait, mais qu'il a fait avec, comme il est de Marrakech lui-même et qu'il est peintre et qu'il est fils d'artisan marrakchi et qu'il est un grand artiste avec une sensibilité incroyable. Donc, il a fait Souvenir de Marrakech, où il a deux titres. Ça s'appelle Souvenir de Marrakech et peut-être un autre titre qui m'échappe maintenant. Et j'ai trouvé dedans, parce que j'étais à la recherche de pièces sur le halqa, en fait, et j'ai trouvé dedans donc en plus de la beauté de ce film, qui est lui aussi en fait inspiré de Mémoire 14, ça je l'ai découvert plus tard, et en fait dans ce film-là, il y a des parties sonores de Mémoire 14 qu'il a repiqué complètement parce il a complètement inspiré lui aussi par ce film. Et donc tout ça, c'est du hasard, hein, ces connexions. Mais comme quoi, tu vois, il y a des connexions quand même. Et donc voilà, et donc j'ai mis une petite séquence de halqa tout à la fin où il y a la vraie halqa filmée de une bonne distance à hauteur d'homme, très très bien filmé sur le Halaïqiya des années 70. Merci beaucoup Ali, merci pour ce beau moment de partage et d'échange sur le cinéma, sur l'histoire, sur les archives, sur l'avenir de ce pays. Merci à tous les fidèles des Jeudis Cinéma et Droits Humains. Donc le film est toujours disponible sur la plateforme ARMCDH, vous pouvez le voir jusqu'au jeudi prochain. Et au cas où vous le ratez, parlez-en autour de vous. Il sera diffusé sur 2M. Merci Reda Benjelloun de nous avoir donné l'opportunité de le présenter dans les Jeudis Cinéma. Merci à 2M. Merci à tout le monde et Ali, à très très bientôt. Merci beaucoup, vraiment du fond du cœur. Bon appétit et à très bientôt, j'espère. Vos excuses à Zinga. Ciao. Ciao. Salamat. Ciao. Merci à toute l'équipe.